یہ دسنا خاص طور مجید حالتی فرمائش ہے کہ قادر نہ گنی فرمائش ہے مجیدہ پارتے دا سازلہ گیرے منا یک مامی جو فوے کاران دوگوں حرف تابا قادرو قابیس تاخیری نوے جلدید مئی وقت دلا مر سوچگی گالا مرگے لکھگی پتا مٹاہاں گھال ٹپو موتی درک فانسا چان بولی مئی زبان کھوٹے گرجھم گوڑ دے اکا مجیدے کونترے دوستی پیشا بھی تھوے پگاہ مرشا بندو بلوہ حلقے دوستی چھکا سکولا داخلہ گفتی پڑے سید وازدہ تک بلے کالجاں سرسا تھلم بھر زڑت جلم ڈرے والا کوچ گرچم حلقرا چھگا سواہے درک فی کونتر سواہے درک فی کونتر چڑی کھے موٹرا بسارو اکی سیچ نندی دا کوڑے والا بٹا چھری راجے گوڑا لگڑ بینے گورو سٹاس پیچھا جلدگی گاڑی رویگے 160 چھورویگے 160 کے گنجے دیر باپو جی ڈٹے ماں پیل میں پچا میں گرچم اور پنجاف تیری کوکھتے پچا چنڈا چار دیواری ڈپہگا اندرا گٹھا میں مرگئے کوٹوا فٹ ایسی ساڑتے پکا شیرا کو فنر میں نو پھشنے بھاو کھان کھٹار موڈج بٹڑا کھولی ٹی وی ایرسی وٹا سواہا سنبری پگھا مشیتی دے خوش خوش ہوگا نو کرابانی پیشا تیار تھی نشتا دستان جت میں دھیاں تلیاں موڑداں پشتا تلیاں موڑداں پشتا ہے رنگی چیپ کئے والا اہری گون تھی دستا مشین دا استری جرانی گندی اولے پشکا چارا سیر کانٹلی موٹر سائیکلے چکا مرشارے دے چھما مشون دے تھی بگا جگا تھی آئینا اول بروکی پتھر لوڈگا کھشتا صورت گھاڑ داما ہے گردیں روش کان فرشا باندی گا کتو میں نک ربا چاہے تو کھشتا نگندے شیشنی ایوے گوری جھمرو پشکا مرشان بیشتے ہاکاں یدر داشتے کھٹا تھوے میں سے ہتے درمان تھوے میں سے ہتے درمان دورو خیں پوڑی کھشتا تھوے وارا سرے بوٹا منا سائے تھے ہر وقت کرما پھال وارا کی خدا میں صورتی درشکا سے دوستی گنڈ تو سوکی توڑا زندگی تک مرشا ملک میں کھڑکانشی بڑھتے ایک وائک کھڑدے زال بیکاریں دھرائیں نادنے دگا نردی سندکان دیران وشی گشکنا ادا وشی گشکنا ادا ڈکوں تروس کن پالین دھوکا دا پدا مردہ تھرد زندگی نیل تیری شاکنا بگا منا اے سال سیمی گیڈ تیش کاپ تی دنبا گنو خیم جنوبی تو چک چک گنو خیم جنوبی تو پھر لنگڑا زمبا کوڑی گزران اشتو ڈگو ماچی نوی دھندا مجید ملک دبئی تو لوگ آوتی ہندا تھی دس بندے سلنگو مار سے تانشا پرے گھنڈا تو دستے گھڑی دا تھا کچھلا مندری بندہ محفونا رابطہ بیگاش فارو شاد ہر جنجاؤ فارو شاد ہر جنجاڑا مجھائی منا بشتا کنجھے بارگے منڈا یا کو مرگباں پیچاں گرے آما پتھائی دنبا منانے سجڑے ڈاکھے وسیمہ سے پتے بندہ جہانا عید خوشی فرما دے مرا دھندا منانے یا ترے سنٹے ڈا اولی کہن گاں جندہ پردے ساروے نندے پچے لائے منا لمبا مجیدے چھوروی باری تھوکو بال کی سنہا پچے رولے سجونی یادا ربیدہ سگے ننگا ڈما بندہ نیون لائے کہ ایک خرسور تارنگا ایک خرسور تارنگا دا تی ذات سہدارا دنے منڈے دتی تنگا دا تی ذات سہدارا نیے منڈے دتی تنگا مرگے براورے چورے کوتر تھتری بنڈا شکاری آنج سلگا پت شکاری آنج سلگا پت کفتان باز تھی دنبا کفتان باز تھی دنبا نبوسکا تیر شے گولا نوران خاص میں جندہ شمنستان کوترے بری کٹھیں الکھویں درنگا کائی وار تو ولاش تلگا واپسی ہندہ مرگے شیفگے پھودے بلی تھی اس برے کنڈا لدہ تھانا مساگانج کائی سری مگان چھمبا تھے گوشان کھڑد بانجھاری ٹوبان سین گئے تلا تاوید ڈو برا گھس دستان مندری چھلا تھے گوڑی یہ گرانر میں چچکان بالدہ واللہ راجویں گھڑی دستے ٹیما چل لگے فلا جراباں سینڈ لا جتی جراباں سینڈ لا جتی کھڑی سارا نیا کھلا کا ہوشی جڑاں بستو
पंखा होशी जुड़ा बस्तो ति छक्का वार गे फुल्लारो घर में हीटरा खोली आसा सेक गे चूल्हा भी मुड़ गए हीड़ते गुट बीना मार खाए खल्ला त्यारे को तरे दस्ता मिली साजी गला खुल्ला सुर्री कासमे दरवे जुम्मा जफर फीजुल्ला सुर्री इकबाल सदो कादर नाड़ी रमतुल्ला नाड़ी इब्राहिम इकबाल सारे नाड़ी सैफुल्ला यूनस सदर अमीर हीरो नाड़ी बुजल्ला मसादियां जना फूना ने फौजा इत्तला कुल्ला इतला कुल्ला नियाजू शहनवाज घोरी बियाए कमरे कुल्ला गराने बेलका सोवा मगाए बीगम फल छुड़ती अमसरो जो में दिल गो शादियां सुर्रा कांधी बीज कापुजी कलबी थी मजीदुल्ला अर्द सुर्री वल्ली ये फौजा लश्करा कुल्ला वस्तों गलते घारे शरबश खे